اساطیریں، تیرے بنا بھی کیا جینا۔ واہ استاد، واہ۔ تیرے بنا بھی کیا جینا۔ استاد برکت گو تیار ہاں؟ جمعہ روچا بیا۔ من انو راہ داتگی۔ بیگاہ 5 ءَ بیا۔ چچکا؟ 5 بجا بیا نا، جاہلی جا کنے۔ 5 نا، انو برنگوں۔ گڑا انو استری نداتگاں برے گوں۔ انا من جندا جاں۔ خیر برو، ٹپس نورے۔ اساطیریں، تیرے بنا بھی کیا جینا۔ واہ استاد، واہ۔ زمانگی گانا ہے استاد، مرچی تو ہمیں جنگا ہے۔ دور بوتا نا، اے گانا جستیں باز چلتا۔ زبردست۔ گوش دار۔ اساطیریں، تیرے بنا بھی کیا جینا، تیرے بنا بھی کیا جینا۔ بیچارہ انہوں دیما چون پتا۔ پھولوں سے، کلیوں سے، باغوں کی گلیوں سے۔ نبی یار، دیما بیرن گٹا ڈائریکٹ بند کنو مزانے۔ اساطیریں، تیرے بنا بھی کیا جینا، تیرے بنا۔ جوڑے گدے استری کنگا چنچو گرے؟ من واجہ کاٹنیں گدے 50 گرگا اوں، او سادہ 25۔ پدا بھی گراکی اگاں جندے بھی، ما انگا کمو جل و برز کئیں، بلے مرچی منی استری کمو شارٹ ایں۔ گڑا تئی گزارہ بھی؟ ہاں، گزارہ استاد کجیں؟ کچھ روزا ہم سنگریٹ در در گئے۔ من ادا چرس بہا کنیں، تو چے گوشے گڑا؟ کجا واجہ؟ ہمدا۔ ادا واجہ؟ ہمدا۔ ادا واجہ چوشیں کار مکن۔ ما غریبیں مردمیں، ما پدا پسیں۔ تو ہچ پریشان مبو، تو ہرچی کنئے بکن، تئی پشتا من آں۔ بلے واجہ گپ اش انت کہ اے دکان جو استیں منی کماشیگ انت نا، والد صاحبیگ انت۔ او۔ او۔ من آئی ءِ نام منی جند ءِ ساہ میرو ءَ را شات نہ بی۔ من ترا روچے 700 کلدار بدیاں نوں تو چے گوشئے؟ نہ، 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 نہ۔ من ہچ وڑا وتی گیگا نہ گندگاں، کار نہ کیں۔ گوں تو واجہ دست بندی۔ مارکیٹی گولڈ لیف سیٹی میں چرس تی پری نوں تو چے گوشئے؟ استاد میرو۔ واجہ ونڈیں مشورہ بکیں۔ ہاں؟ موقع ہمیش ایں، پارکیٹی سگریٹ، سیٹیں بچار۔ موقع ہمیش ایں، گندے تو مانجائی کن نا، اے مرد روت ایں۔ بہ من۔ ہاں، من نہ پساں۔ مرد وک گوشگا ایں، یار، من تی پشتاں تو پسے۔ بہ من۔ صحیح۔ جی واجہ، اولا تو چے گو چنچو دئیں؟ 700 کلدار۔ ہزارے بکن واجہ۔ ٹھیک ایں، تو بھی چی یاد کن، تو چونیں واجکارے موں دست کپتگے۔ واجہ گھنٹی جستی ہستی موں تو۔ من گوشیں کدی شروع بی گڑا؟ مرچی شروع بی۔ ترا گڑا منظور ایں؟ من قبول نہیں ہو۔ بس ٹھیک ایں، باندا شمال ترا سر بی گڑا۔ اللہ ترا سلامت کنات۔ اردو والا گوشاں، ایسا موقع زندگی میں بار بار نہیں ملتا۔